بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. دىن ۋە ھايات ناملىق سۆھبەت پروگراممىمىز ئارقىلىق سىلەر بىلەن يەنە كۆرۈشتۇق. پروگراممىمىزنىڭ نۆۋەتتىكى بۆلۈمىدە ئاق پارتىيىنىڭ غەلىبىسى ئۈستىدە توختالماقچىمىز. مەن قېرىندىشىڭلار ئوبۇلقاسىم ئەھمەدى. پروگراممىمىزنىڭ ئەزىز مېھمىنى ئۇستاز سىراجىدىن ئەزىزى بولىدۇ. سىراجىدىن ھاجىم، مۇشۇ ئاق پارتىيە غەلىبە قىلغاندىن كېيىن پۈتۈن دۇنيادا، بولۇپمۇ بىزنىڭ ئۇيغۇر خەلقلىرى ئىچىدە بۇ بىر ھەممە ئادەمنىڭ قىزىقىش نۇقتىسى بولدى. بولۇپمۇ ۋەتەننىڭ ئىچىدىكى بەزى ياشلار بۇ ئاق پارتىيەنىڭ قانداق پارتىيە ئىكەنلىكىنى بىلمەيدۇ. شۇڭا بىز مۇشۇ ئاق پارتىيەنىڭ قانداق پارتىيە ئىكەنلىكىنى چۈشەندۈرۈشتىن سۆزىمىزنى باشلىغان بولساق، قېنى مەرھەمەت. ياخشى بولدى. بىسمىللاھىررەھمانىررەھىم. بۇ سوئال مۇھىم سوئال. خۇسۇسەن بۇ 11-ئاينىڭ 1-كۈنى تۈركىيەدە ئۆتكۈزۈلگەن بۇ سايلام، بۇ سايلامنىڭ تەنتەنىسى، نەتىجىلىرى، كۈتۈلمىگەن ھالدا بىر نەتىجە چىقىشى، بۇ يالغۇز تۈركىيەنىڭ ئەمەس، پۈتۈن دۇنيانىڭ دىققىتىنى تارتقان ئالاھىدە بىر سايلام بولۇپ ئۆتكەنلىكىنى ھەممىدەك بىلىمىز. بۇنىڭدا ئاق پارتىيە دېسە، بۇ ئادالەت ۋە تەرەققىيات پارتىيىسى دېگەن پارتىيە 2002-يىلى قۇرۇلدىمىكىن، شۇنداقراق تەقرىبەن. بۇ ئەمدى تۈركىيەنىڭ ئومۇمىي سىياسىي پارتىيەلەرنىڭ ئىچىدىكى بىر پارتىيە. ئەمما بۇ پارتىيەنىڭ ئالاھىدىلىكى شۇنداق، 13 يىل مابەينىدە تۈركىيەدەك بىر كۆپ پارتىيەلىك بىر دۆلەتتە يالغۇز ھاكىمىيەت سۈرۈپ كېلىشى ۋە بۇنىڭ سەۋەبلىرى ناھايىتى كۆپ ئەمدى. بىز بۇ ئاق پارتىيە ياكى ئادالەت ۋە تەرەققىيات پارتىيىسىنىڭ ماھىيىتى ئۈستىدە توختىلىدىغان بولساق، بۇ تۈركىيە جۇمھۇرىيىتى 1924تە قۇرۇلغاندىن كېيىن، ئوسمانىي خىلاپىتى يىقىلىپ، بۇ دۆلەت بىر لايىقلىق، دىنسىز ھاكىمىيەتنى ئاساس قىلغان بىر دۆلەت ۋە شۇ دۆلەتتە قۇرۇلغان بىر پارتىيە. بۇ پارتىيەنىڭ ئاساسى شۇ دۆلەتتىكى قانۇن تۈزۈملەرگە بويسۇنماي چارە يوق. ئەمما بۇ ئاق پارتىيەنىڭ ئالاھىدىلىكى باشقا پارتىيەلەرگە نىسبەتەن، بۇ پارتىيەنى قۇرغۇچىلار ۋە پارتىيەدە ئاساسىي رول ئالغان، باشتا بۇ ھازىرقى دۆلەت رەئىسى رەجەپ تايىپ ئەردوغاننى تارتىپ، ئابدۇللا گۈل ۋە شۇنىڭغا ئوخشىغان مەشھۇر كىشىلەرنىڭ ھەممىسى ئاساسەن بۇ دىنىي ساھەدىن كېلىپ چىققان، دىن ئوقۇغان، دىنىي جەھەتتىن يېتىشكەن ساھەدىكى كىشىلەر تەرىپىدىن قۇرۇلغان پارتىيە بولغاچقا، كۆپ كىشىلەر بۇنى بەزى مۇشۇ دىنىي تەرەپتىن قاراپ چۈشىنىدۇ. ئەمەلىيەتتە پارتىيە ھېسابىدا بۇ پارتىيە نورمال، لايىق پارتىيە بولسىمۇ، پارتىيەنى ماڭدۇرۇۋاتقانلار بۇ دىندار كىشىلەر. ھەم بۇ ئاق پارتىيەنىڭ ھازىرغا قەدەر غەلىبە قىلىپ بۇ يەرگە كېلىشىمۇ مۇسۇلمانلارنىڭ، بىر دىندار كىشىلەرنىڭمۇ ھاكىمىيەتنى باشقۇرۇپ، ئىدارە قىلىپ، بىر دۆلەتنى باشقۇرۇش ئىمكانىيىتى بارلىقىنى كۆرسىتىدۇ. شۇڭا بۇ ئاق پارتىيە نورمال ئادەتتىكى پارتىيە، سىياسىي پارتىيە دەپ قارالسىمۇ، ھازىر دۇنيانىڭ نەزىرىدە تۈركىيەدەك بىر مۇھىم دۆلەتنى ئىدارە قىلىۋاتقان پارتىيە ۋە پارتىيەنىڭ باشىدىكى ئاساسلىق شەخسىيەت شۇ ئەردوغان ئەمدى. ھازىر يېقىندىن بېرى، خۇسۇسەن بۇ ئاخىرقى سايلامدىن كېيىن ئەردوغاننىڭ ئورنىنى باسقان ئەھمەد داۋۇت ئوغلى باش مىنىستىر ئوتتۇرىغا چىققان بولدى. ھەر ھالدا، يەنى بۇ تۈركىيە دۇنيانىڭ نەزىرىدە، ئىسلام دۇنياسىنىڭ نەزىرىدە ۋە تۈركىيەنىڭ ئىچىدىمۇ ئەمدى ئالاھىدە بىر دىققەتنى تارتىدىغان ھەم غەلىبە قىلىشتا، خەلقنىڭ ئىشىنى ئىدارە قىلىشتا، مەيلى چىرىكلىكتىن، ئاشۇنداق پارىخورلۇقتىن، قالايمىقان ئىشلاردىن، شەخسىي مەنپەئەتنى ئاممىنىڭ مەنپەئەتىنىڭ ئۈستىگە قويىدىغان بەزى چۈشەنچىلەردىن خالىي، ھەقىقىي بىر خەلقنىڭ مەنپەئەتىنى چىقىش قىلغان بىر پارتىيە بولغانلىقى ئۈچۈن بۇ دەرىجىدە غەلىبە قىلغانلىقىنى كۆرۈۋاتىمىز. بۇ پارتىيەنى چىققىلى مۇشۇ ئىلگىرىكى رېپاھ پارتىيىسى دېگەنگە ئوخشاش ئەرباقاننىڭكى ساۋاقداشلىرى، شۇنىڭكى دىنىي جەھەتتە شۇنىڭ قولىدا تەربىيەلەنگەن ئادەملەر كۆپ دەيدىكەن بۇ پارتىيەدە. يەنى ھەممىسى ئۇنداق بولمىسىمۇ پارتىيەنىڭ ھازىر ئىدارە قىلىۋاتقانلارنىڭ كۆپىنچىسى دىنىي ئادەملەر ئەمدى. ئۆز ۋاقتىدا دىنىي مەكتەپلەردە، دىنىي مەدرىسىلەردە ئوقۇغان. ئەمدى بۇ پارتىيەنىڭكى غەلىبە قازىنىشى بىلەن پۈتۈن دۇنيا، بولۇپمۇ ئىسلام دۇنياسى ئەمدى زىلزىلىگە كەلدى. نۇرغۇنلىغان ئادەملەر خۇرسەن بولۇشتى. ھەتتا بۇ ھەقتە بەزى نۇرغۇنلىغان ماقالىلەرمۇ يېزىلىپتۇ. دوكتور ئەلى قاراداغىنىڭكى بىر ماقالىسى، مەن تارىخىمدا بۇنچىلىك بىر سايلامغا بۇنچىلىك قىزغىنلىقنىڭ، بۇنچىلىك جىددىيچىلىكنى كۆرمىگەن. ناھايىتى دۇنيا بۇ نېمىدە، تۈركىيەنىڭ بۇ سايلىمىدا ئىككى قۇتۇپقا ئايلاندى دەيدۇ ئەمدى. پۈتۈن مۇشۇ ھەقنى دەۋاتقان، ئادالەتنى دەيدىغانلارنىڭ قوللىشى، شۇ ھەقنىڭ دۈشمەنلىرى بولغان، ھۆررىيەتنىڭ، ئەركىنلىكنىڭ دۈشمەنلىرى بولغانلار ئۇ بىر قۇتۇپ بولۇپ، بۇ ئەردوغاننىڭكى شۇ غەلىبە قىلالماسلىق ئۈچۈن تىرىشىشى دېگەنگە ئوخشاش. شۇڭا بىز ئەمدى مۇشۇ ۋەتەننىڭ ئىچىدىكى قېرىنداشلاردىن ۋە چەت ئەلدىكى قېرىنداشلاردىن بۇ شۇ پروگراممىمىز ئارقىلىق دىنىي ساھەدە يېتىشكەنلەرمۇ ھەقىقىي ئاللادىن قورقسا، ئادالەت بىلەن ئىش تۇتسا، چوقۇم ئۇنىڭكى بىر ياخشى نەتىجىلەرنى قولغا كەلتۈرەلەيدىغانلىق بىر سىگنال چىقىدۇ بۇنىڭدىن. ئەمدى مۇشۇ، بۇ پارتىيەنىڭكى غەلىبىسى يۇقىرىدا دېيىلگەندەك پۈتۈن ئىسلام دۇنياسىنى ھاياجانغا سالدى. ئەمما بۇ پارتىيەنىڭ غەلىبە قىلىشىدىكى ئاساسىي ئامىللار قايسى؟ نېمە ئۈچۈن بۇ شۇنچىلىك نۇرغۇنلىغان بەزى ھازىر ئاق پارتىيەنىڭ رەقىبلىرى، بەلكىم تۈركىيە ھازىر ناھايىتى تارىختا قىلمىغان بىر تەھدىتلەرنىڭ ئىچىدە ئەمدى. مەسىلەن، ھازىر ئۇرۇش دۇنيا، تۈركىيەنىڭ ئەتراپلىرى تىنچ ئەمەس. مۇشۇنداق ھالەتتە ھەتتا بەزىلەر بۇ ئاق پارتىيەنىڭكى ئوبرازىغا داغ تەگكۈزىدىغان نەرسىلەرنىمۇ يېزىشىۋاتىدۇ. بۇنىڭ كېلەچەك قۇدرىتىدىن بۇ ئىدارە قىلالمايدۇ، مەغلۇپ بولىدۇ دېگەنگە ئوخشاش. قانداق بۇ پارتىيە قايسى غەلىبە قىلىشتىكى ئامىللار قايسى؟ بۇ ھەقتە بىر ئوچۇقلىما ئۆتكەن بولسىلا. ئەمدى بۇ ئاق پارتىيەنىڭ غەلىبە قىلىشى يالغۇز بىر پارتىيەنىڭ ئەمەس، تۈركىيە دۆلىتى سۈپىتىدە تۈركىيەنىڭ ئوتتۇرا شەرقتىكى، ھەتتا غەرب دۇنياسىدىكى، يەنى تۈركىيەنىڭ بىر تەرىپى ياۋروپادا، بىر تەرىپى ئاسىيادا بولغاچقا، ئىستراتېگىيەلىك ئورنىمۇ ئىنتايىن مۇھىم. ھەم بۇ تۈركىيەدە مۇشۇ ئۆتكەن 13 يىل مابەينىدە ئىنسانلار، بۇ بىزنىڭ بۇ پروگراممىمىزغا قىزىققان ئىنسانلارنىڭ ھەممىسى، ئەلۋەتتە، تۈركىيەگە قىزىققان بولىدۇ. تۈركىيەنىڭكى ئۆتمۈشى، تارىخىي جەريانى ۋە بۇ ئاق پارتىيە كەلگەندىن كېيىنكى ئۆتمۈشىنىمۇ ياخشى بىلىشى لازىم، بىلىدۇ. ئەمما شۇنىڭدىمۇ ئەمدى ئاق پارتىيەنىڭ بۇ دەرىجىدە غەلىبە قىلىشى ۋە بۇ پۈتۈن دۇنيانىڭ دىققىتىنى تارتىشتا بىر قانچە تۈرلۈك ئامىللار بار ئەمدى. بىرىنچىدىن، بۇ ئاق پارتىيە، شۇ بىز باشتا دەپ ئۆتكەندەك، بۇ نەجمىدىن ئەربەقان خوجامنىڭكى تالىپلىرى دېيىلىدۇ كۆپلىرى. ھەم بۇ ھېلىقى ياۋروپادا ناھايىتى كۆپ ئورنى بار، ئاساسلىق دېگەن مىللىي گۈرۈش دەپ بۇ تۈركىيەدە ياشلارنىڭ قۇرغان بىر ھەرىكىتى باركەن. شۇ مىللىي گۈرۈشتىن يېتىشىپ چىققان ياشلار ئەمدى بۇ. بۇلارنىڭكى بىر دىنىي چۈشەنچە بىلەن يېتىلگەن بولغاچقا، بۇلار ھېلىقىدەك مەيلى دىنىي جەھەتتىن بولسۇن، سىياسىي جەھەتتىن بولسۇن، ئىجتىمائىي مۇناسىۋەتتە بولسۇن، ئىقتىسادىي جەھەتتە بولسۇن، بىر ئاللادىن قورقىدىغان، زۇلۇم قىلمايدىغان، باشقىلارنىڭ ھەققىنى يېمەيدىغان، پارىخورلۇققا قارشى چىققان بىر تۈزۈم بولغاچقا، بىر پارتىيە. بۇ غەلىبە قىلىشنىڭ ئامىلى شۇ. بۇلاردىكى بىر ئىمانىي كۈچ ھەم شۇنداق بىر خەلقنىڭ مەنپەئەتىنى كۆزلىگەنلىك. بىز بىلىمىز، تۈركىيەدە بۇندىن بۇرۇن، ئاق پارتىيە كېلىشتىن بۇرۇنقى ئەھۋاللارنى. نۇرغۇن ئىشلاردا ھېلىقىدەك ئادالەتسىزلىك، مۇسۇلمانلارنى چەتكە قاقىدىغان، دىنىي تۈس ئالغان كىيىمنى كىيگىلى قويمايدىغان نۇرغۇن مەسىلىلەر بار ئىدى. ھەم بۇ ئاق پارتىيە ھاكىمىيەتكە كەلگەن 13 يىل مابەينىدە ناھايىتى كۆپ مەسىلىلەرنى ھەل قىلىپ، خۇسۇسەن بۇ ئىنسان ھەقلىرى، ئەركىنلىك ۋە ئىنساننىڭكى شەخسىي ئەركىنلىكى، دىنىي ئەركىنلىكى، شۇنىڭغا ئوخشىغان نۇرغۇن مەسىلىلەردە ئالاھىدە بىر قەدەمنى ئىلگىرىلىگەن. شۇنداق بولسىمۇ، ئەمدى ھېلىقىدەك تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ نىزامنامىسىنى ئۆزگەرتەلمىگەنگە نۇرغۇن مەسىلىلەردە يەنە ساقلىنىۋاتقان ئىشلار بار. ئەمما ئەمدى بۇ قېتىم سايلامدا يالغۇز ھاكىمىيەت قۇرۇپ، شەرت-شارائىت ھازىرلانغان بولسا، بۇلار تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ مۇشۇ 90 يىللىق تارىخىدىكى بىر دۆلەتنىڭ سىستېمىنى، ئومۇمىي ئاساسىي قانۇننى يېڭىدىن قايتا ئىشلەپ چىقىدىغان، قايتا بەلگىلەيدىغانغا تىرىشىۋاتىدۇ ئەمدى. ئۇنداق بولۇپ قالسا، يەنە نۇرغۇن مەسىلىلەر ھەل بولىدۇ. ئىككىنچىدىن، ئەمدى تۈركىيە ئىقتىسادىي جەھەتتىن پەۋقۇلئاددە كۈچلەندى. بىز بىلىپ تۈركىيەنىڭ ئىچىدە ناھايىتى كۆپ يەرلەر ئاشۇنداق تاشلاندۇق، بىكار، ھېلىقىدەك ئەخلەتچىلىك ياكى بولمىسا ھاراقخانا، ئاشۇنداق يەرلەر ئىدى. ھازىر قارىسىلا، ئۇ يەر شۇنچە گۈزەللىشىپ كەتكەن، گۈل چىمەننىڭ ئوتتۇرىسىغا رېستورانلار ياكى بازارلار ياكى باشقا شىركەتلەر قۇرۇلۇپ كەتكەن، ھېچقانداق بىكار يەر يوق. بوپ قالسا ھەممىسى گۈل گۈلىستان بوپ كەتكەن. بۇ ئىقتىسادىي تەرەققىياتى، خەلقنىڭ تۇرمۇشىنىڭ ياخشىلىنىشى، بۇندىن بۇرۇن ھېلىقىدەك تۈركىيە ئىقتىسادى پەۋقۇلئاددە چۈشۈك، لىرانىمۇ ئېغىزغا ئالغىلى بولمايدىغان، سانىغىلى بولمايدىغان بىر ئەھۋالدا ئىدى. مۇشۇ ھەقتە مەن بىر پەلەستىندىن شۇ تۈركىيەدە يەرلەشكەن بۇرۇندىن 20 يىلدىن ئالدى بىر ئايال بىر ماقالە يېزىپتۇ. شۇنداق. شۇ تۈركىيەنىڭ ئىقتىسادىنى ئۇرۇق-تۇغقانلىرىمىز سىرتتىن كەپ قالسىمۇ چەت ئەللەردىن نومۇس قىلاتتۇق. بىر 50-60 دوللارلىق پۇل ئۈچۈن يانچۇقىمىزنى سوم كۆتەرمىسەك بولمايتتى. نەچچە نول، نۆل كېلەتتى ئۇنىڭ ئارقىسىغا. كوچىلارنىڭ شۇنداق مەينەتلىكى، شۇ ئادەتتىكى كوچىلاردا ھەممىسى شۇ يەرلىك ماشىنىلار. كېيىن بۇ پارتىيە چىققاندىن ياقى پۈتۈن بۇ شۇ ئىقتىسادىي جەھەتتىن يۈكسىلىشنىڭكى يۇقىرىلىغىنى دەپ، ئاخىرىدا شۇ ئىنساپ قىلىڭلار بۇ پارتىيەنىڭ قىلغان ئىشلىرىغا دېگەن مەزمۇندا بىر ماقالە يېزىپتۇ. شۇ، بۇ ھازىر ئىقتىسادىي جەھەتتىن پەۋقۇلئاددە تەرەققىي قىلىپ كېتىگلىك. يەرلىك مەھسۇلاتلار ئېشىپ كەتكەن. ھازىر يالغۇز بۇ نورمال يېنىك سانائەت ئەمەس، ئېغىر سانائەتتىمۇ ناھايىتى كۆپ قوراللارنى، تانكىلارنى، سۇ ئاستى پاراخوتلارنى ئۆزى ياساۋاتىدۇ. 2017-يىلى يەرلىك ئايروپىلان، يولۇچىلار ئايروپىلانى ھاۋاغا چىقىدۇ دەيدۇ. 2 يىلمۇ قالمىدى. ئۇندىن كېيىن بۇ چەت ئەلدىكى بولغان ئەرەب دۆلەتلىرى بولسۇن ياكى غەرب دۆلەتلىرى بولسۇن، تۈركىيە ئېكسپورت قىلىۋاتقان ماللار ھازىر دۇنيا بازىرىنى رەسمىي كونترول قىلىپ، تونۇلغان بىر ۋەزىيەتتە. ئۇنىڭ سىرتىدا ئەمدى تۈركىيەدە بۇ ئاق پارتىيەنىڭ غەلىبە قىلىشى، ئەمدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇنداق بىر ئىسلاھاتچى بىر رەھبەر، لىدەرنى مۇيەسسەر قىلىپ، ئەردوغاننى بۇ تۈركىيەگە بىر نېمەت قىلىپ بەرگەنلىكى ئۈچۈن، ھازىر بۇ تۈركىيە شۇ بىر شەخسنىڭكى كۈچى، شۇ شەخسنىڭ تالانتى، شۇنىڭكى جۈرئىتى، قىلىۋاتقان ھەرىكىتى ۋە تۈركىيەنى بىر تەرەققىي قىلدۇرۇپ، دۇنيادا ئەڭ تەرەققىي قىلغان دۆلەتلەر سېپىگە ئېلىپ چىقىش ئۈچۈن ھاياتىنى بېرىپ، قۇربان قىلىپ قىلىۋاتقانلىقى ئۈچۈن مۇشۇنداق تەرەققىي قىلىۋاتىدۇ ئەمدى. ئۇنىڭ سىرتىدا بۇ تۈركىيە ئەردوغان چىققاندىن كېيىنمۇ بىز ئەتراپتىكى دۆلەتلەر بىلەن مۇناسىۋەتتە ئاداۋەتنى نۆلگە چۈشۈرىمىز، ھېچقانداق دۆلەت بىلەن ئاداۋەت ساقلىمايمىز دېگەن. ھەقىقەتەن شۇنىڭغا قاراپ ئىلگىرىلەپ ماڭغان. ئەمما مەئەلئەسەپ بۇ ھېلىقى ئەرەب باھارى ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، بەزى دۆلەتلەردە بولاۋاتقان زۇلۇم، تەڭسىزلىك، ھەربىي ئىنقىلابلار، شۇنداق ئۆز خەلقىگە قارشى قەتلىئام جىنايەتلىرى سۈرىيەدە بولاۋاتقان. شۇ سەۋەبتىن تۈركىيە ھېلىقىدەك بۇ ئەتراپتىكى دۆلەتلەر بىلەن دۈشمەنلىكنى نۆلگە چۈشۈرىمىز دېگەن ئەھۋاللار بىر قەدەر جايىغا بارمىغان بولسىمۇ، يەنىلا ھېلىقىدەك ئالدىن قاتاردا تۇرۇۋاتىدۇ. يەنى تۈركىيەسىز ئوتتۇرا شەرقنىڭ مەيلى سىياسىي مەسىلىسى، ھەربىي مەسىلىسى ۋە باشقا نۇرغۇن مەسىلىلەر ھەل بولمايدىغان بىر ۋەزىيەتتە. ئەمدى تۈركىيەدىكى بۇ ئاق پارتىيە ھاكىمىيەتكە كەلگەندىن كېيىن، ياكى خۇسۇسەن مۇشۇ سايلاندىمۇ ئەمدى پۈتۈن دۇنيانىڭ دىققىتى بۇ يەرگە تارتىلىشتا، ناھايىتى كۆپ دۆلەتلەر بۇ تۈركىيەنىڭ بۇ ھازىرقى ۋەزىيەتكە كېلىشىنى خالىمايدىكەن. ھەم بۇ دۇنيا سىستېمى ئاشۇنداق بىر سىستېم، ھېلىقىدەك ئادالەتسىز سىستېم ئۈستىگە قۇرۇلغان بولغاچقا، ھېلىقىدەك بۇ مۇشتۇمزور دۆلەتلەر، جاھانگىر دۆلەتلەر باشقىلارنىڭ ھەممىنى شۇ مەيلى نورمال ماددىي قول قىلسۇن ياكى بولمىسا مەنىۋى جەھەتتىن قول قىلسۇن، ئۆزىگە قارىتىشقا قاراپ ماڭغان ئىكەن. ھەم تۈركىيە ھازىر ئۆزىگە ئۆزى خوجا بولۇشقا قاراپ ماڭغانلىقى ئۈچۈنلا جىق دۆلەتلەر راھەتسىز. ھەمدە بۇ تۈركىيە ئوتتۇرا شەرق دۆلەت رايونىدىكى دۆلەت بولغاچقا، ھەم بۇ مەيلى بىر ھەقىقىي دۆلەتنىڭكى سىستېمى، دېموكراتىك سىستېم دەيدۇ، مەسىلەن. گەرچە بىز دېموكراتىيەگە قارشى بولساقمۇ، دېموكراتىيە ئۆزىنىڭ ھەققىنى ئادا قىلمىغانلىقى ئۈچۈن، ئەمما تۈركىيەدە ئۆزىنىڭ ھەقىقىي تۈردە خەلقنىڭكى سايلاش ھەققى، ئۇلارنىڭ قانچىلىك مۇھىملىقى، بىر ھاكىمىيەتنى خەلق خالىغان چاغدا چىقىرىپ، خالىغان چۈشۈرەلەيدىغان بىر مودېلنى كۆرسەتتى ئەمدى. يەنى مۇستەبىت ھاكىمىيەتكە قارشى بىر ھەقىقىي تۈردە ئىنسانلىق دۇنياسىدا ئەڭ زامانىۋى بىر ھاكىمىيەت، دۆلەتنىڭ قانداق بولىدىغانلىقىنى مەيلى سايلامدا بولسۇن، ھاكىمىيەتتە بولسۇن، تۈزۈمدە بولسۇن كۆرسەتتى. شۇ سەۋەبتىن بۇ ئەتراپتىكى بەزى مۇستەبىت ھاكىمىيەتلەر بۇنىڭدىن قاتتىق راھەتسىز. ئۆزىنىڭ ئىچىدىكى ھېلىقىدەك مەيلى بۇ جۇمھۇرىيەت خەلق پارتىيىسى بولسۇن ياكى كۇرد پارتىيىسى بولسۇن يا مىللەتچىلەر بولسۇن، ھەرقانچە راھەتسىز بولسىمۇ، لېكىن بۇ 7-ئاينىڭ 1-ى ئۆتكۈزۈلگەن سايلامدىن كېيىن ئۇلار تامامەن ھەقىقەتكە، خەلقنىڭكى ئىرادىسىگە تەسلىم بولدى ئەمدى. ئەھۋال شۇ. بۇ ئاق پارتىيەنىڭ غەلىبە قىلىشىنىڭ ئامىللىرىنىڭ يەنە بىرى يۇقىرىدا دېيىلگەندىكىدەك، دۇنيادا نەدە مەزلۇم خەلق بولىدىكەن، ئۇنىڭ تەرىپىدە تۇردى. مەسىلەن، سومال، بىرما مۇسۇلمانلىرىنىڭ قەزىيىسى، پەلەستىن قەزىيىسى، ھەتتا بۇ قېتىم بۇ ئاق پارتىيەنىڭ غەلىبىسى بىلەن پەلەستىننىڭ كوچىلىرىدا پۈتۈن شۇ ئەردوغاننىڭ سۈرەتلىرى ئېسىلغان، شۇ، ئۇلار بىر چوڭ بايرام قىلغىلىق ئەمدى. شۇنداق. ئەمدى بۇ مەسىلىگە كەلسەكمۇ ئەمدى، ھەقىقەتەن بۇ نېمىنىڭ، ئەردوغاننىڭ شۇ داۋوستا ئىسرائىل باشلىقىغا 1 مىنۇت دېگەن مەشھۇر نارازىلىقى بار ئەمدى. شۇنىڭ تارتىپ پۈتۈن دۇنيا بۇ ئەردوغاننىڭكى بۇ تەرەپتىكى كۆز قارىشىنى، تۈركىيە ئۇنىڭدىن باشقا پەلەستىندىكى پەلەستىن خەلقىنىڭ ھوقۇقلىرىنى مۇداپىئە قىلىش، غەززە خەلقىنى قانچىلىك مۇداپىئە قىلىۋاتقانلىقى، ئۇندىن كېيىن ھەتتا بىزنىڭ ئۇيغۇرلارغىمۇ ئەمدى، ئەگەر بىز ئۆزىمىزنىڭ گېپىنى قىلىدىغان بولساق، تۈركىيەدەك بىر ياخشىلىق قىلغان ئۇيغۇرلارنىڭ ئېغىر بېشىغا كۈن چۈشكەن ۋاقتىدا ياردەم قىلغان يەنە بىر دۆلەت يوق ئەمدى. گەرچە بەزىلەر بۇ تۈركىيە ئۇ قىلىشى لازىم، بىر مىللەت بولغاچقا، بىر تىل، بىر ئىرق بولغاچقا قىلىدۇ دەيدۇ. ئەمما قىلمىسا ھېچ نەرسە قىلالمايدۇ. شۇنداقتىمۇ ئەمدى ئۇيغۇرلاردىن نەچچە مىڭلىغان ئىنسانغا پۇقرالىق بېرىپ، ھازىر نەچچە ئون مىڭلىغان ئىنسانلارنى قوبۇل قىلىپ، ھىجرەت قىلىپ كەلگەن مۇھاجىرلارنى، پاناھچىلارنى قوبۇل قىلىشى ئادەتتىكى ئىش ئەمەس ئەمدى. دۇنيادا. ئۇنىڭ سىرتىدا بورما مۇسۇلمانلىرى دەيمىز، سومالىيە دەيمىز، ئافغانىستان، پاكىستان، ئىشقىلىپ دۇنيانىڭ ھەر قانداق يېرىدە بىر ئىنسانلارنىڭ ئېھتىياجى بولىدىكەن ياكى زۇلۇمغا ئۇچرايدىكەن، بۇنىڭغا قارىتا ئۆزىنىڭ مەيدانىنى ئوچۇق قىلغانلىقى ھەممىگە ئايان. ئەمدى ئاخىرىدىن سۆزىمىزنى مۇشۇنىڭ بىلەن بىر تېما بىلەن ئاخىرلاشتۇرساق، مانا شۇ ئاق پارتىيە ئەمدى مۇستەقىل ھۆكۈمەت باشقۇرۇش، ھاكىمىيەت بولۇش نېمىسىگە ئېرىشتى ئەمدى بۇ قېتىمقى سايلام نەتىجىسى بىلەن. ئەمدى غەيىبتىن ھېچقايسىمىز ئېغىز ئاچالمايمىز. ئەمما بەزى تاپاۋۇلاتلار مۇشۇ ئاق پارتىيەنىڭ غەلىبىسىدىن كېيىن تۈركىيەنىڭ كەلگۈسى ھەققىدە قانداق ئۆزگىرىشلەر بولۇشى مۇمكىن؟ بۇ ھەقتە بىز كۆز قاراشلىرىنى ئوتتۇرىغا قويغان بولسىلەر. ئەمدى بۇ يالغۇز تۈركىيەلا ئەمەس، ئاق پارتىيەنىڭكى بۇ يالغۇز بىر ھاكىمىيەتكە كېلىشى، خۇسۇسەن ئۆتكەن 2 ئاي بۇرۇنقى سايلامدا يالغۇز ھۆكۈمەتكە كېلىش ئىمكانىيىتى بولمىغانلىقى ۋە ئۇندىن كېيىنكى ئوتتۇرىغا چىققان مۇقىمسىزلىقلار، قالايمىقانچىلىقلار، ھەم پۈتۈن دۇنيانىڭ دىققىتى مۇشۇ تۈركىيەگە باغلىنىپ قالغانلىقى، ئەمدى بۇ تۈركىيە ئۆزىنىڭ ھازىرقى ئاق پارتىيە يالغۇز ھۆكۈمەت قۇردىمۇ؟ قۇرغاندىن كېيىن بۇنىڭدا بىر قانچە تۈرلۈك مەسىلىلەر بار ئەمدى. بىرىنچىدىن، تۈركىيەنىڭ مۇقىملىقى تېخىمۇ جايىغا چۈشىدۇ. ئىقتىسادى گۈللىنىدۇ. ھەم ئەتراپتىكى دۆلەتلەرگە بولغان تەسىرى تېخىمۇ كۈچلۈك بولىدۇ. ئەمدى ھازىر بۇ تۈركىيە ئەمدى ھېلىقىدەك بۇ ئەرەب باھارى ۋە شۇنىڭغا ئوخشىغان بىر قانچە تۈرلۈك مەسىلىلەرگە تۈركىيەنىڭكى ئىستىقبالى خۇددى باغلىنىشلىق بولۇپ قالغاندەك بىر ۋەزىيەت شەكىللەنگەن بولغاچقا، بۇ تۈركىيەنىڭ دۈشمەنلىرى ھەممىسى شۇنىڭغا قاراپ تۇرغان ئىدى. ئەمما ھازىر ئۇ دۈشمەنلەرمۇ بىر ياقتا قېلىپ، تۈركىيە، يەنى ئالدىمىزدىكى 4 يىل ئىچىدە ئەمدى مۇستەقىل بىر پارتىيەلىك ھۆكۈمەتنى قۇرۇپ، ئۆزىنىڭكى 2023-يىللىق پىلانى بار تۈركىيەنىڭ. ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن پىلانلىرى بار. شۇ پىلانلىرىنى ئەمەلگە ئاشۇرۇشتا مەنچە غەلىبە قىلىدۇ. غەلىبە قىلغاندىن كېيىن بۇ ئەمدى ئوتتۇرا شەرقتىكى ۋە بەلكى ئىسلام دۇنياسىدىكى نۇرغۇن مەسىلىلەرنىڭكى جايىغا چۈشۈپ ھەل بولۇشى، سۈرىيە مەسىلىسىنىڭمۇ ھەل بولۇشىغا قاراپ ئىلگىرىلەپ ماڭىدۇ دەپ قارايمەن. ھەم بۇ يالغۇز تۈركىيە يا ئوتتۇرا شەرق ئەمەس، ئىسلام دۇنياسىنىڭكى بىر ھەقىقىي مۇقىملىقى ۋە تەرەققىياتىغا، ياخشىلىنىشقا قاراپ، ئىجابىي تەرەپكە، سەلبىي ئەمەس، ئىجابىي تەرەپكە قاراپ مېڭىشىغا جىق ھەسسە قوشىدۇ دەپ قارىلىدۇ. ئىنشاللا شۇنداق بولىدۇ تەبىئىي ئەھۋال. كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھۆرمەتلىك قېرىنداشلار، پروگراممىمىزنى بۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. دىققەت ئېتىبارىڭلارنى بەرگەنلىكىڭلار ئۈچۈن كۆپ رەھمەت. كېيىنكى بۆلۈملەردە قايتا ئۇچرىشىش ئۈمىدى بىلەن ھەر بىرىڭلار بىلەن خوشلىشىمىز. خەير خوش سالامەت بولۇڭلار. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.